بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما. أعزائي التلاميذ والتلميذات، أهلا وسهلا بكم في هذه الحصة الرابعة من درس التوالد عند الإنسان الخاص بالسنة الثانية إعدادي. من أهداف هذه الحصة سنتعرف عن الولادة وعن مراحل الولادة، ثم سنقوم بمقارنة حليب الأم مع الحليب الاصطناعي لنعرف مزايا كل منهما، وأخيرا سنتطرق إلى طرق تنظيم النسل. إذا كتمهيد، بعد حوالي 9 أشهر من التعشيش داخل الرحم تحدث الولادة، ويوضع مولود جديد يصبح قادرا على التنفس والتغذية في وسط مغاير للرحم، ومع ذلك يبقى المولود مرتبطا بأمه عن طريق الإرضاع. كسؤال: كيف تتم الولادة؟ ثم ما هي أهمية الإرضاع بالنسبة للمولود؟ إذا كما تعرفون فإن مدة الحمل عند المرأة تدوم بشكل عادي 9 أشهر. بعد نهاية هذه المدة تصل المرأة إلى مرحلة الولادة. إذا كما تلاحظون في هذا الرسم البياني، نلاحظ أنه أثناء الحمل نلاحظ ارتفاع تدريجي في مستوى البروجستيرون في دم المرأة. إذن هذا المبيان يمثل تطور تركيز الدموي للبروجستيرون وكذلك هرمون HCG خلال الحمل بدلالة الأسابيع. إذن عند نهاية أسبوع 40، بعد 9 أشهر تقريبا، نلاحظ أن هناك كما تلاحظون هناك انخفاض مفاجئ في مستوى البروجستيرون في دم المرأة. إذن هذا الانخفاض المفاجئ في مستوى البروجسترون هو دليل على أن مرحلة الولادة قد وشكت. إذن ما هي مراحل الولادة؟ إذن كما ترون في الصورة، فعملية الولادة تتم من خلال تتابع مجموعة من المراحل. أولا نلاحظ أن هناك تمدد في عنق الرحم. إذن يتمدد عنق الرحم بواسطة تقلصات جدار الرحم. هناك دفع للحميل نحو الخارج. المرحلة الثانية نلاحظ هنا تمزق في الكيس السلوي وطرد الحميل نحو الخارج. كما تلاحظون خروج الحميل نحو الخارج. في المرحلة الأخيرة نلاحظ أنه المولود أصبح خارج جسم المرأة، لكنه يرتبط بالمرأة بواسطة الحبل السري. إذن المرحلة الأخيرة يتم قطع هذا الحبل السري لتبقى ندبة على مستوى جسم المولود تسمى بالسرة. والمرحلة الأخيرة هي أنه بعد 15 دقيقة أو 20 دقيقة تستأنف التقلصات الرحم لتطرد المشيمة وما تبقى من الحبل السري إلى خارج الجسم. إذن هذه المراحل التي تكلمنا عنها يمكننا أن نتابعها في شريط الفيديو الموالي. كما تلاحظون في شريط الفيديو، فإن جدار الرحم يقوم بتقلصات. هذه التقلصات تدفع الحميل نحو الخارج، فيدفع رأس الحميل عنق الرحم الذي يتمدد حتى يصل تقريبا إلى 10 سنتيمترات. هذه التقلصات تكون نتيجة هرمون يسمى هرمون لوسيتوسين. إذا تستمر التقلصات مرارا وتكرارا، فتتم عملية طرد الحميل نحو الخارج إذا شيئا فشيئا، كما يساعد في هذه العملية الطبيب المولد أو الطبيبة المولدة. إذن أخيرا سيصبح المولود خارج الجسم، وتستأنف هذه التقلصات بعد 20 دقيقة لتطرد المشيمة وما تبقى من الحبل السري نحو الخارج. إذن كخلاصة، فإن مراحل الولادة تتم عبر 3 مراحل أساسية، وهي: المرحلة الأولى كما قلنا هي اتساع عنق الرحم، إذ تؤدي تقلصات عضلة الرحم إلى اتساع عنق الرحم، مما يسمح باندفاع رأس الحميل نحو المهبل. المرحلة الثانية هي طرد الحميل، حيث يندفع المولود إلى الخارج بفعل التقلصات القوية لعضلة الرحم، حيث تمتلئ رئتيه بالهواء فيطلق صيحته الأولى. بعدها يتم قطع الحبل السري. المرحلة الأخيرة وهي الخلاص، حيث تستأنف تقلصات عضلة الرحم لتطرد المشيمة إلى الخارج مع ما تبقى من الحبل السري. Donc, les étapes de l'accouchement sont de 3 étapes. D'abord, la dilatation du col, c'est le col de l'utérus. La première phase de l'accouchement, la plus longue, correspondant à la phase de dilatation du col de l'utérus, c'est l'action des contractions utérines, véritable moteur de travail.
La deuxième étape de l'accouchement, c'est l'expulsion. C'est l'expulsion du bébé. Le bébé commence à pousser sur le périnée, déclenchant alors chez la maman le réflexe de pousser. Il atteint ensuite le détroit inférieur et se dirige vers la vulve, tête relevée, dernier obstacle avant sa sortie. Le périnée aidé par les poussées de la maman sur les contractions, la tête du bébé va étirer ce faisceau de muscles pour franchir la vulve. Enfin, c'est la délivrance, cette dernière étape de l'accouchement correspondant à l'expulsion du placenta, des membranes et du cordon ombilical, 15 à 20 minutes après la naissance. إذا الآن نمر إلى المحور الثاني من هذا الفيديو، وهو مقارنة حليب الأم مع الحليب الاصطناعي، وسنرى أيهما أفضل، هل حليب الأم أم الحليب الاصطناعي. إذا كما تلاحظون فهذا الجدول يمثل مقارنة لمكونات حليب الأم مع الحليب الاصطناعي. إذا من حيث المكونات نلاحظ أن البروتينات في حليب الأم تتكون على 1.6 جرام في كل 100 مليلتر من الحليب، أما في الحليب الاصطناعي فنلاحظ وجود 1.8. السكريات كذلك، الدهنيات، الأملاح المعدنية، فيتامينات، مضادات الأجسام. بخصوص مضادات الأجسام، هي جزيئات بروتينية تحمي جسم المولود من الأمراض وتمر من حليب الأم إلى جسم المولود. إذا ماذا نستنتج من خلال هذه المقارنة؟ إذا كاستنتاج يمكن أن نقول أنه بعد الولادة يفرز ثدي الأم في الأيام الأولى حليب أصفر اللون فقط في الأيام الأولى. هذا الحليب يكون غنيا بالبروتينات والأملاح المعدنية، يسمى باللبن كولوستريم. كما يمكن من تعويض الكتلة الفيزيولوجية التي يفقدها المولود أثناء الولادة. يحتوي حليب الأم على المكونات التي تمكن الرضيع من النمو الطبيعي. هذه المكونات يمكن تلخيصها في البروتينات، في السكريات، في الأملاح، وفي الدهنيات. كما أن حليب الأم هو سهل الهضم ويحتوي على بعض البروتينات التي تحمي الرضيع من بعض الأمراض وضد الحساسية وهي مضادات الأجسام كما تطرقنا في جدول المقارنة. وأخيرا فإن حليب الأم يقدم بدون وساطة وفي درجة حرارة 37 درجة سلسيوس، أي في درجة حرارة جسم الإنسان. Maintenant, on va comparer le lait maternel et le lait artificiel. Pendant la grossesse, c'est l'ensemble du corps de la future maman qui se prépare à nourrir l'enfant à venir. Elle stocke les lipides, fabrique les hormones de l'allaitement et modifie la poitrine. Dès la naissance, la maman produit le colostrum. Le colostrum هو اللبن. Premier lait concentré en anticorps. Les anticorps هما مضادات الأجسام, protecteurs et nutriments essentiels. En effet, on peut affirmer aujourd'hui qu'un bébé nourri au sein bénéficie de tous les nutriments nécessaires à chaque étape de sa croissance. C'est un système de défense immunitaire développé. L'enfant allaité réussit mieux aux maladies infectieuses. Le lait maternel est présenté directement et à 37 degrés Celsius. Prévention contre l'obésité, les allergies, les troubles comportementaux et neurologiques. Fortification du système cardiaque et du développement cognitif. Ainsi que le lien entre le bébé et sa maman est prolongé. C'est une manière de ne pas rompre la fusion utérine trop vite et de permettre au bébé d'y trouver son compte émotionnel. الآن نمر إلى المحور الثالث والأخير من هذا الدرس، وهو طرق تنظيم النسل. إذا كتمهيد يمكن القول أن تنظيم النسل هو تبني سلوك باستعمال طرق ووسائل. الهدف من هذه الطرق والوسائل هو الحيلولة دون الإنجاب عند كل اتصال جنسي بين الزوجين، وبالتالي تنظيم عدد الولادات حسب المعطيات الاجتماعية والاقتصادية للأسرة. إذا كسؤال، ما هي الطرق والوسائل التي تؤدي إلى تنظيم النسل؟ إذا كيف يمكننا تنظيم النسل؟ إذا كما تلاحظون في الصور أمامكم، تلاحظون أنه في الصورة التي على اليسار فإن هذه الأسرة قد ولدت عدد كبير من الأبناء، بينما الأسرة في الصورة التي على اليمين فاقتصر على ابنين فقط. إذا كسؤال، ما الفرق بين الأسرتين؟ إذا الفرق بين الأسرتين أن الأسرة التي على اليمين قد لجأت إلى طرق تنظيم النسل. وما هي هذه الطرق التي تؤدي إلى تنظيم النسل وتنظيم عدد الولادات؟ إذا لنتعرف على دور بعض وسائل منع الحمل. إذا تقتسم طرق منع الحمل إلى 3 طرق رئيسية. إذا هذه الطرق هي الطرق الميكانيكية والعلاج الهرموني والطرق الجراحية. إذا هذه الطرق هي طرق اصطناعية، لكن هناك طرق طبيعية، منها عملية العزل. ما هي عملية العزل؟ أن تقذف الأمشاج
خارج مهبل الأنثى. الطريقة الثانية هي طريقة الحساب الدوري. إذا ما هي طريقة الحساب الدوري؟ يعني أنه يتجنب الزوج والزوجة عملية الاتصال الجنسي خلال عملية الإباضة. إذا الآن نمر إلى الطرق الاصطناعية. إذا قلنا أنها تنقسم إلى طرق ميكانيكية والعلاج الهرموني والطرق الجراحية. إذا نبتدئ بالطرق الميكانيكية. إذا أولا نتكلم عن اللولب. إذا هذا اللولب هو يوضع من طرف طبيب مختص داخل الرحم، ويمكن إزالته بسهولة. هذا اللولب يمنع التأشيج عن طريق التخلص من المضغة. إذا هناك عدة أشكال من اللولب كما تلاحظون. هذا اللولب يوضع بهذه الطريقة من طرف طبيب مختص داخل الرحم، وهذا اللولب هو لا يمنع عملية الإخصاب، ولكنه يمنع عملية التأشيش، يعني انغراز المضغة داخل مخاطة الرحم. الطريقة الثانية من الطرق الميكانيكية وهي طريقة الواقي الذكري. الواقي الذكري هو غلاف مطاطي رقيق يمنع قذف المني داخل المهبل، ونسبة فشله يعني من 3 إلى 10%. الطريقة الثانية وهي الحجاب الواقي. إذن هو غشاء مطاطي يمنع تسرب الأمشاج الذكري إلى الرحم، إذن تستعمله المرأة. نسبة فشله من 3 إلى 12%. الآن نمر إلى الطريقة الثانية وهي العلاج الهرموني بواسطة حبوب منع الحمل. هذه الحبوب هي مستحضرات هرمونية تحتوي على هرمونات الأستروجينات والبروجسترون أو على البروجسترون وحده، ولكن عند سماع مصطلح حبوب منع الحمل فعادة ما يكون المقصود هو تلك التي تحتوي على الهرمونين معا. هناك حبوب تحتوي على البروجسترون فقط، وهناك حبوب مركبة تحتوي على البروجسترون والأستروجينات معا. الآن نمر إلى الطرق الجراحية. إنها عملية التعقيم. إذن هذه العملية يعني تنتج عن وضع عقدة أو خاتم على كل خرطوم من طرف طبيب مختص لمنع التقاء الأمشاج وبالتالي منع الإخصاب. وضع عقدة على كل قناة قاذفة عند الرجل بعد فتح كيس الصفن لمنع الحيوانات المنوية من مغادرة الخصيتين، فيصبح المني خاليا من الحيوانات المنوية. كما تجدر الإشارة إلى أن هذه العملية هي تؤدي إلى التعقيم مدى الحياة، يعني بعد هذه العملية الجراحية لا يمكن للرجل أو للمرأة أن ينجب. كخلاصة، يمكن تنظيم النسل من تحديد أوقات الولادة بالنسبة للزوجين، ويتم ذلك عن طريق استعمال وسائل متعددة لمنع الحمل. Maintenant, on passe au moyen de la contraception. La contraception هي وسائل منع الحمل. Comme introduction, on peut dire que la planification des naissances est importante de nos jours. Et les différentes méthodes de contraception permettant aux couples de choisir le moment désiré pour avoir un enfant. Il existe plusieurs moyens de contraception d'efficacité différentes. On commence par différentes méthodes de contraception, qui sont les méthodes chimiques, les méthodes locales, les méthodes chirurgicales et les méthodes naturelles. On commence par les méthodes chimiques. La pilule anticonceptionnelle. C'est la méthode la plus répandue et une des plus fiables. Deux types de substances sont utilisées, les oestrogènes et les progestérones. Les hormones d'oestrogène et les hormones de progestérone. L'efficacité de la pilule contraceptive est supérieure à 99%. Maintenant, on passe aux contraceptions locales. Ce sont les spermicides, c'est un gel ou crème aux ovules, les éponges, cylindres en mousse, imbibés de spermicide. C'est une contraception locale. Cela signifie que ces produits doivent être placés au fond du vagin. Elles sont souvent utilisées en association avec d'autres méthodes contraceptives. Utilisées seules, leur efficacité est inférieure à celle du préservatif et elles tuent ou paralysent les spermatozoïdes. On passe au préservatif masculin, condom. Il est généralement en latex. L'efficacité de condom n'est pas comme celle de la pilule, mais est supérieure à celle d'un spermicide. Elle est très efficace et très recommandée pour la prévention de la transmission des maladies transmissibles sexuellement, les MST. Utilisée avec un spermicide, l'efficacité anticonceptionnelle du condom augmente considérablement. Maintenant, on passe aux contraceptions locales. On parle du diaphragme, disque en latex qu'il faut poser dans le vagin avant un rapport sexuel. Il empêche la progression des spermatozoïdes vers l'utérus. Il existe sous différentes tailles. Les câbles cervicales, coiffes locales de l'utérus sont de différentes tailles en caoutchouc, siliconé ou en silicone. Le préservatif féminin.
C'est un cylindre en latex fermé à une extrémité qui se maintient en place grâce à un anneau externe positionné sur la vulve. Ce condom féminin présente également une bonne protection contre les MST, c'est-à-dire les maladies sexuellement transmissibles. L'efficacité de ces trois méthodes serait beaucoup plus fiable si elles sont utilisées avec un spermicide. Le stérilet ou dispositif intra-utérien. C'est la deuxième méthode contraceptive la plus utilisée après la pilule chez les femmes. Son mode d'action est d'empêcher l'œuf fécondé de se fixer dans l'utérus, c'est-à-dire qu'elle agit contre la nidation. Maintenant, on passe aux méthodes chirurgicales. D'abord, la ligature du trompe. C'est une intervention chirurgicale où l'on obture les trompes de Fallope avec du fil non résorbable à l'aide de clips ou d'anneaux. Parfois, cette ligature est accompagnée d'une résection des trompes, c'est-à-dire couper les trompes. Ensuite, la vasectomie. C'est une ligature et section des canaux différents au niveau du scrotum. Ainsi, les spermatozoïdes ne pourront pas migrer le long de canaux différents et être mélangés avec le liquide séminal qui est éjaculé au cours d'un rapport sexuel. Mais n'oublions pas les méthodes naturelles. Parmi ces méthodes, c'est le contrôle de l'acte sexuel en méthode de retrait. Elle consiste à interrompre le rapport sexuel avec éjaculation à l'extérieur du vagin. Elle est plus de ne pas être très efficace et ne protège pas contre les MST. La méthode de calendrier. La femme étudie durant plusieurs cycles menstruels pour déterminer sa période ovulatoire. Il n'y aura pas de rapport sexuel durant cette période. C'est une méthode pas très efficace non plus. La dernière méthode, c'est la méthode des températures. Au moment de l'ovulation, la température du corps monte de 0,5 Celsius. Durant cette période, la femme évite de faire un rapport sexuel avec son mari. إذا الآن نصل إلى نهاية هذه الحصة. أشكركم على حسن تتبعكم ونلتقي إن شاء الله في حصة قادمة واستودعكم الله الذي لا تضيع ودائعه والسلام عليكم ورحمة الله وبركاته.